صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ امریکی پندل ءِ سرا ما تفاق نہ کناں، بلے سرکار ءِ ہلاس بوہگ ءَ پد عمران خان سک دلپروش بوتگ۔ امریکی پندل ءِ بابت ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت، سپریم کورٹ اے ویل ءِ بابت ءَ چیز ءَ دیما ایر بہ کن۔ آرمی چیف ءِ تقرری ءِ سرا آئینی راہبندانی سرا عمل کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہندوستان ءِ بندی جاہانی تہا مردمانی کشت ءُ کوش عامیں۔ سید علی گیلانی ءِ زامات الطاف شاہ ءِ کوش بژنی گپے۔ الطاف شاہ کینسر ءِ نادراہ بوتگ، بلے ایشی ءَ ابید آئی ءِ علاج کنگ ءَ انکار کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءِ بابت ءَ ہندوستانی مزن وزیر ءِ بیان دروگ ءُ وتگڑیں۔ ہندوستان ءِ مزن وزیر ءَ گوشتگ کہ ہندوستان ءَ کشمیر ءِ جیڑہ گیش ءُ گیوار کتگ، جموں کشمیر ءِ جیڑہ میان استمانی سطح ءَ منگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مارا حقیقی آزادی ءِ واستہ راج یکجاہ کنگی اِنت۔ تنیگت ءَ لانگ مارچ ءِ جار جنگ نہ بوتگ، تیوگیں ملک ءَ کنٹینر اسلام آباد ءَ سر کنگ بوتگ اَنت۔ ابید ءَ دزیانی چیر دئیگ ءَ ایشانی گورا دگہ ہچ راہ نیست اِنت، عمران خان ایشانی گردن ءَ سوار اِنت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ سئے میان استمانی مالیاتی ادارہ پاکستان ءَ 4 ارب ڈالر دیاں، ایشیائی ترقیاتی بینک پاکستان ءَ 1 ارب 50 کروڑ ڈالر داں، ورلڈ بینک پاکستان ءَ 1 ءَ بگر داں 2 ارب ڈالر داں، ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک پاکستان ءَ 50 کروڑ ڈالر داں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ زانگ بوتگ کہ حقیقی آزادی چی اِنت۔ لہتیں مردم اقتدار ءِ واستہ گڈی حد ءَ داں رواں۔ عمران خان ءِ سرکار عدم اعتماد ءِ وسیلہ ءَ ہلاس کنگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ ایمنی برجاہ دارگ صوبائی سرکار ءِ ذمہ واری اِنت۔ پاکستان کرنسی ءِ مقابلہ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءِ کمی برجاہ اِنت۔ مروچی بیپاری روچ ءِ بندات ءَ ڈالر 97 پیسہ کمی بوتگ۔ چریشی ءَ پد 1 ڈالر 217 کلدار ءَ سر بوتگ۔ کراچی ءَ ڈینگی وائرس ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ۔ ڈینگی وائرس ءَ بیران بوتگیں نادراہ یونیورسٹی روڈ پرائیویٹ اسپتال ءَ زیر علاج بوتگ۔ اے سال سندھ ءَ ڈینگی وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 44 ءَ سر بوتگ۔ جے یو آئی ایف ءَ بلوچستان سرکار ءَ ہوار نہ بوگ ءِ فیصلہ کتگ۔ جے یو آئی ایف ءِ صوبائی راہشون ءَ احوالکاراں گوں غیر رسمی گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ پیسریگیں سروزیر جام کمال خان ءِ ہواری ءَ قدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ بیت۔ کیچ ءِ بیگواہیں مردمانی بازیاب نہ کنگ ءِ ہلاف ءَ حق دو کیچ ءِ نیمگ ءَ ڈپٹی کمشنر ءِ دیم ءَ ننداک جنگ بوتگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ مولوی عبدالحق ءِ مدرسہ ءَ بگر داں ڈپٹی کمشنر کارگس ءَ روانک کشگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ گار ءُ بیگواہیں مردم دیم ءَ آرگ بہ باں، بارڈر ٹریڈ ءِ بابت ءَ جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ خاران ٹو دالبندین دگ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ پرشت ءُ پروشیں ءُ سفر کنگ ءِ قابل نہ اِنت۔ بنجاہی سرکار ءَ سی پیک منصوبہ ءِ درچ ءَ 200 کلومیٹر دگ جوڑ کتگ ءُ دگہ 24 کلومیٹر کار نیم بند کتگ ءُ یلہ داتگ۔ ناسرجم بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سبی ءَ گیس ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک دگانی سرا در اتکگ اَنت ءُ زہرشانی ءِ درشان کتگ۔ شہری ءُ کوچگی دمگ ءَ مصنوعی گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ءُ زہرشانی کنوکاں پریس کلب ءِ دیما زہرشانی ہم درشان کتگ۔ گوادر ءَ جی ڈی اے اسکول ءِ نودربراں پرنسپل ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ نااہلیں پرنسپل ءِ ہلاف ءَ کاروائی کنگ بہ بیت۔ پرنسپل ءِ سبب ءَ مئے وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ زہرشانی کنوکیں نودربرانی گوشگ اِنت کہ چک ابید ءِ سبب ءَ لٹ ءُ کٹ کنگ ءُ کم شرف کنگ باں۔ شہداد کوٹ ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ملیریا ءُ دل ءِ لاپ ءِ نادراہی ءِ سبب ءَ مردمانی بیرانی ءِ کچ گیش بوان اِنت۔ اے درگت ءَ انتظامیہ ءُ محکمہ جان سلامتی سرجم ءَ بے توار اِنت۔ بازیں دمگ ءَ جان سلامتی ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سانگڑ یونین کونسل شاہ سکندر آباد ءِ دمگ اوڈ ءِ گیشتریں دمگ سیم نالہ ءِ تباہ کاری ءِ سبب ءَ بکتگ اَنت۔ کشت ءُ کشار تباہ، مہلوک پہ روگ ءُ آہگ ءَ جنجالانی آماچ اِنت۔ تھرپارکر ءِ سرکاری اسپتال ءَ ملیریا وارڈ نہ بوہگ ءِ سبب ءَ درمان ءُ دوا ءِ کمی ءِ سبب ءَ اے سال ملیریا ءِ 50,000 کیس رپورٹ بوتگ اَنت۔ تھر ءَ سنٹی ءِ گیش بوہگ ءِ سبب ءَ ملیریا ءُ ڈینگی ءِ نادراہانی کساس گیش بوہان اِنت۔ 2 ماہ ءَ ملیریا ءِ 7000 ءُ ڈینگی ءِ 238 مردمانی کیس دیما اتکگ اَنت۔